بلوچستان ءِ ضلع قلعہ عبداللہ ءِ دمگ طوبہ اچکزئی ءَ دو گروپ ءِ نیام ءَ اناگت ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ اے نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ چار مردم بیران، سئے ٹپی بوتگ۔ کوئٹہ ءِ ہزار گنجی روڈ ءَ ازبک بازار ءِ نزیک ءَ ناشناسیں مردم ءَ تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا رکشہ ڈرائیور بیران بیتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت، تیرگواری ءَ پد ملزمان ویل ءِ جاہ ءَ چہ فرار بوتگ۔ باغ شہر مین چوک ءِ سرا سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بیتگ۔ پولیس بنشون ءِ ردا ویل تھانہ سٹی باغ ءِ حد ءُ بند ءَ پیش اتکگ کہ اودا سلاہ بندیں مردماں یک مردمے ویگن ءَ چہ ایر کاپینتگ ءُ فائرنگ کنان ءَ کشتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءِ چیردستی ءَ سوئی ماسٹر پلان ءِ سرا پیش رفت ءِ چار ءُ ٹپاسی دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءِ تہا برجاہیں ترقیاتی منصوبہ، شہری سہولیات ءِ فراہمی درگت ءَ گامگیج ءِ فیصلہ کنگ بوتگ۔ دیوان ءَ شہری آبادی ءِ تحفظ، ماحولیاتی گہتری ءِ واستہ ہاسیں فیصلہ ءِ منظوری دیگ بوتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ چہ چین ءِ قونصل جنرل یانگ جیڈونگ ءِ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی امور، اقتصادی تعاون، مستقبل شراکت داری ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ دوئیں رہشوناں پاکستان ءُ چین ءِ 75 سال ءِ سفارتی سیادی ءِ یک دومی ءَ را مراد بات پیش کتگ۔ سانگھڑ ءِ دمگ پیرو نمل تھانہ ءِ حد ءُ بند میتگ دھنی پرتور راج پر ءَ افسوسناک ویل پیش اتکگ۔ اودا 14 سالیں رضیہ دکتر بہادر سولنگی ءَ وتی سر ءَ تیرگواری کتگ، وتکشی کتگ۔ کراچی پولیس چیریں ہال ءِ سرا کاروائی کنان ءَ گلستان جوہر ءَ منشیات ءِ سوداگر جنین شیرین عرف شیرینہ دزگیر کتگ۔ ربالکار ایسٹ پولیس ءِ ردا زالبولے دوئیں بچک ءَ ہوار کامران چورنگی ءِ نزیک ءَ چہ دزگیر کنگ بوتگاں۔ کراچی ءِ دمگ منگو پیر مغل کانٹ ءِ نزیک تیرگواری ءَ زالبولے بیران۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت مقتول ءِ پجار 30 سالی خدیجہ ءِ نام ءَ چہ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ قومی اقتصادی کونسل دیوان باندا بیت۔ چاریں وزرائے اعلیٰ، وزرائے ہزانگ ءِ شرکت متوقع اِنت۔ دیوان ءَ بنجاہی صوبائی ترقیاتی پروگرام ءِ منظوری ءِ گمان اِنت۔ مزن وزیر ءِ کڈنی ءِ سرا پی ایس ڈی پی ءَ 200 ارب کلدار گیشی کنگ بیگ ءَ اِنت۔ اسلام آباد ءَ وفاق ءِ بنجاہی کابینہ ءَ تیوگیں ملک ءَ جعلی ءُ غیر معیاری درمان ءِ ہلاسی ءِ واستہ ٹریک اینڈ ٹریس سسٹم نفاذ ءِ منظوری داتگ۔ بنجاہی وزیر جان سلامتی مصطفی کمال ءِ ردا اے مقصد ءِ واستہ ڈرگ لیبلنگ اینڈ پیکنگ رولز سال 978 ءَ ضروری ترامیم ءِ منظوری دیگ بوتگ۔ تربت ءِ جاہمنند نیشنل کالج آف آرٹس ءِ فلمسازی ءِ طالب علم مہراب خالد ءِ کہول ءِ مردم ءِ ردا مہراب 29 مئی ءِ شپ ءَ حراست ءَ زیرگ بیتگ۔ ہمگرنچی حکام ءِ بازیں دزبندی ءَ ابید انگت ءَ مہراب خالد ءِ بابت ءَ ہچ وڑیں معلومات فراہم کنگ نہ بیتگ۔ چرشی سبب ءَ کہول ءِ مردم تشویش ءِ آماچ اَنت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ باز ضلعاں مروچی موسم ہشک ءُ گرم اِنت، جبکہ صوبہ ءِ جنوبی ضلعاں ترندیں گرم برقرار اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا درجہ حرارت کوئٹہ ءَ 37 ڈگری سینٹی گریڈ، کلات ءَ 34، زیارت ءَ 28، ژوب ءَ 38 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔ میر ضیاء لانگو ءِ چیردستی ءَ امن ءُ امان ءِ بابت ءَ اعلی سطح ءِ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ صوبہ ءِ مجموعی امن ءُ امان ءِ جاورحال ءِ تفصیلی جائزہ زیرگ بیتگ، جبکہ چمن پھاٹک ءِ تراک ءِ پٹ ءُ پول ءِ پیش رفت ءِ سرا ہاسیں بریفنگ دیگ بیتگ۔ دیوان ءِ نیام ءَ امن ءُ امان ءِ قیام، عوام ءِ تحفظ ءِ واستہ ہاسیں فیصلہ کنگ بیتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ باسک صوبائی اسمبلی میر جہانزیب مینگل یکشلا پارٹی نظم و ضبط ءِ ہلاپ ورزی ءِ بہتام ءَ 6 ماہ ءِ واستہ معطل کنگ بوتگ۔ پارٹی مرکزی پریس ریلیز ءِ ردا میر جہانزیب مینگل سرا پارٹی پالیسی و فیصلہ ءِ برخلاف گامگیج کنگ و وتی حلقہ ءِ عوامی مسائل و توقعات نظر انداز کنگ ءِ الزامات عائد کنگ بیتگ انت۔ نصیر آباد دمگ ڈیرہ مراد جمالی سٹی تھانہ ءِ حد و بند ءَ افسوسناک ویل پیش اتکگ۔ مبینہ وڑا یک ورناہ تیرگواری کنان ءَ وتی کماش کشتگ۔ پولیس ءِ ردا حال رسگ ءِ سرا پولیس اہلکار ویل جاہ ءَ سر بوتگ انت، چشکہ ملزمان فرار بوگ ءَ سوبمند بوتگ۔ لاش ہژدری کاروائی واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ محمود خان اچکزئی ءَ ہواریں دگہ مردمانی ہلاپ تحصیل گلستان، تھانہ گلستان ءَ جتائیں دفعہ ءِ تہا مقدمہ درج کنگ بوتگ۔ پولیس دستاویز ءِ ردا مقدمہ دمگی شہری عبدالولی خان ءِ درخواست ءِ سرا درج کنگ بیتگ۔ آئی سرا بہتام جنگ بیتگ گلستان ءَ عوامی جلسہ ءِ نیام ءَ محمود خان اچکزئی ءَ مبینہ وڑا ریاستی ادارہ ءِ ہلاپ اشتعال انگیز تقریر کتگ۔ پاکستان ءَ لبنان ءِ سر اسرائیلی ارش ءِ مذمت کتگ۔ مستقل مندوب عاصم افتخار ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ چہ تران کنان ءَ گوشتگ، لبنان ءِ سر اسرائیلی ارش عالمی قوانین ءِ ہلاپ ورزی، اسرائیل ءِ اے ارش ہندی امن ءِ کوشش ءَ اثرمند کنگ انت۔ امریکی صدر ٹرمپ ءَ گوشتگ، منی گمان ایں کہ آیوکیں ہفتگ ءِ تہا ایران ءَ گوں ڈیل کنگ بیت۔ اے معاہدہ ءِ تہا جنگ بندی ءِ وہد گیش کنگ بیت، آبنائے ہرمز ءَ پدا بحری آمد و رفت ءِ واستہ پچ کنگ بیت۔ ایرانی اسپیکر باقر قالیباف ءَ وتی لبنانی ہم منصب نبیہ بری ءَ گوں رابطہ کتگ۔ درملکی رسانکدر ءِ ردا باقر قالیباف ءَ گوشتگ، اگاں اسرائیل لبنان ءِ سرا ارش کنگ نہ داشت، گڑا ایران امریکہ ءَ گوں گپ تران بند کنت۔ جیکب آباد ءِ دمگ کوئٹہ روڈ ءَ واقع نجی میڈیکل سینٹر ءَ زچکی ءِ نیام ءَ مبینہ طبی غفلت ءِ سبب ءَ زالبول بیران بیتگ۔ کہول ءَ بہتام جتگ، ڈیوٹی ءَ مامور لیڈی ڈاکٹر مریض ءِ معائنہ کنگ ءَ ابید شتگ، جبکہ حالت ہراب بیگ ءَ چہ ڈاکٹر ءِ عدم موجودگی ءِ سبب زالبول بیران بیتگ۔